रोज़ नए नए बयानात के लिए मेरे चैनल को सब्सक्राइब करें, साथ में बेल आइकन पर भी क्लिक करें ताकि मेरी आने वाली हर नई वीडियो की अपडेट आपको मिल जाए। ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم فأولئك مع الذين أنعم الله عليهم من والصديقين والشهداء والصالحين فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين ذلك الفضل من الله.
ذلك الفضل من الله وكفى بالله عليما. سبحان الله. وحسن ذلك